السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. صحة صيامكم، صحة رمضانكم، صحة فطوركم، وصحة سحوركم، وإن شاء الله يا رب يتقبل منا الصيام والقيام. دايما كملوا مع المراجعة العامة للمشروع الثاني دوزيام بروجي تاع لا بروميير اني السنة الأولى متوسط. نروحوا لا سيكونس 2. دونك لا سيكونس 2 l'intitulé تاعها نشوفوا l'intitulé تاعها عاده وروح ندير لكم المراجعه. دونك l'intitulé تاع لا سيكونس 2 هو alors planète en danger. planète en danger. دونك هذا هو l'intitulé الكوكب في خطر. دونك رايحين نشوفوا تما يتكلم سورتو على لا بوليسيون التلوث. اش رايحين نشوفوا في الفوكابيولار باذن الله لي سينونيم. ومن بعد في لا غرامير نشوفوا l'expression de la conséquence. Conjugaison نشوفوا les verbes du deuxième groupe au passé composé. وفي l'orthographe نشوفوا l'accord du participe passé avec avoir ماشي être. إذا نبداو الفوكابولير. لي سينونيم شنو هما لي سينونيم؟ هما المرادفات اللي عندهم. alors les synonymes sont des mots qui ont le même sens. هما كلمات عندها نفس المعنى أو معنى قريب، يعني يكون قريب لهذيك الكلمة. Ils servent à éviter la répétition. يساعدونا باش نتفاداو التكرار. Donc les synonymes sont des mots qui ont le même sens ولا sens proche اللي تقولوا لهم بالعربية المرادفات. نعطيكم des exemples. déchets ordures النفايات ولا الأوساخ. entreposer هي ستوكي يكدس. potable buvable يعني صالح للشرب. دونك هادو سي دي ونرمزو لهم بعلامة تساوي. دونك سي سو سون دي سينونيم. هذا مكان لي سينونيم تعطي وكاين طريقة اللي تعلمك تعرف لي سينونيم. هي اولا كي تقرا كتاب كلمة ما فهمتهاش روح للقاموس ديكسيونير. لو ديكسيونير يساعدك بزاف. دايما ديكسيونير يكون حداك ان ديكسيونير. ومن من احسن القواميس هما لو روبير ولا لاغوس. انا نفضل روبير ولا لاغوس، هما من احسن القواميس تاع الفرنسيه. نروحوا درك لا غرامير. لا غرامير عندنا ليكسبرسيون دو لا كونسيكونس تاع النتائج، نتيجه النتائج. alors pour exprimer la conséquence on emploie par conséquent ولا donc. اذا par conséquent يعني هنا توجور رانا نتكلموا لا كونسيكونس هما النتائج شصرا من بعد. donc ولا donc. exemple ce fermier n'utilise pas de produits chimiques. donc هذا الفلاح ما يستعملش المواد الكيميائية. par conséquence والنتيجة les légumes sont certifiés ou biologiques. donc هي طبيعية biologique. donc هذه par conséquent تجي من بعد. ça y est. donc ندير ce fermier n'utilise pas de produits chimiques. par conséquent والنتيجة الخضر تاوعه sont certifiés biologiques يعني طبيعية. نعطيكم واحدة أخرى. la pollution est dangereuse. la pollution est dangereuse pour la santé. التلوث هو خطير على الصحة. donc إذن il faut tout faire pour la réduire. إذن يجب عمل أي شيء باش نقصوا من هذا التلوث. دونك هادو يجوا قلنا هما النتيجة نتاع العمل اللي ديره ولا الحاجة اللي تكون قبل. نعطيكم ان اكزرسيس. نقولك غولي لي بروبوزيسيون. عندنا سي زوفريي ترافاي دون اون سيمونتري. هاد العمال يخدموا في تاع الاسمنت، شركة الاسمنت. لي زاغريكولتور ترافاي اون بلان سوليي. الفلاحة يخدموا في وضح الشمس ولا يعني الشمس تكون حارة يخدموا فيها. cette commune هذه البلدية n'a pas de station d'épuration. ما عندهاش محطة رمي النفايات ديبيراسيون. لا ماشي تصفية المياه. ما عندهاش محطة تصفية المياه. دونك رايحين نربطوا ces ouvriers travaillent dans une cimenterie. شنو نديروا؟ par conséquent ils se couvrent la tête ولا donc ils mettent une tenue de protection ولا donc les eaux usées sont versées dans la mer. حنا نتكلموا على سيمونتري لازم يديروا une tenue de protection. donc حاول باش ندير بالاحمر مش عارف وين درته.
voilà. Donc هذا يجي معاه donc ils mettent une tenue de protection. Les agriculteurs travaillent en plein soleil. يخدموا في الشمس بزاف. Par conséquent, لهذا ils se couvrent la tête. Voilà. هذه غلية تربط هذا مكان. وعندنا cette commune n'a pas de station d'épuration. Donc إذن المياه القذرة تروح للبحر. Donc هذه pour la grammaire et l'expression de la conséquence. نكملوا نروحوا la conjugaison. Alors la conjugaison amène les verbes du deuxième groupe au passé composé. Alors le passé composé des verbes du deuxième groupe est formé de l'auxiliaire avoir au présent de l'indicatif plus le participe passé du verbe conjugué. ما نستعملوش في le deuxième groupe le verbe être. ما كاش le verbe être. Être il est utilisé employé في les verbes في le premier groupe ou troisième groupe. Alors كيفاش نكون les participes passés سهله. عندنا finir fini, grandir grandi, تسمى تقلع ir ودير i. applaudir applaudi, blanchir blanchi, choisir choisi. نعطيكم مثال نتاع الصرف تصريف فعل. ندو le verbe finir. J'ai fini avoir au présent plus le participe passé. Le participe passé تاع finir هو fini. Tu as fini, il ou elle a fini, nous avons fini, vous avez fini, ils ou elles ont fini. Donc voilà أسهل. هنا ما في شوفوا i ما يتبدلش. Alors exercice, remets les verbes au passé composé. Je choisis هنا راه في البريزون. كي ردها في le passé composé يولي j'ai choisi زوج كلمات. L'auxiliaire avoir au présent plus le participe passé du verbe choisir. اللي هو choisir. Les filles grandissent vite. Alors, في le présent, on ردها في le passé composé. Donc, les filles ont grandi. ما يتبدلش. La genre, la nombre. Nous finissons notre travail. Nous avons fini notre travail. Donc, هنا شوفوا تاني i. Donc, هذه هي la conjugaison. La conjugaison تاع les verbes du deuxième groupe سهل ماهوش صعيب. نروحوا l'orthographe ونكملوا le séquence 2 بالorthographe. Alors, كاين حاجه قاعده لازم تحفظوها. L'accord du participe passé avec avoir. Le participe passé employé avec avoir ne s'accorde jamais avec le sujet. عمره من يكون وحده ميتا. Alors exemple, il a choisi, ils ont choisi, elle a choisi, ils ont choisi. راكم تشوفوا البارتيسيب باسي تبدل السوجي. شوفوا السوجي هنا راه سينغولير هنا بلوريال هنا سينغولير بلوريال. ولكن لو بارتيسيب باسي ما تبدلش قاعد اي. دونك ما يتبدلش جامي. D'accord. نروحو درك كاين إلا une exception وقتاش il y a l'accord تاع le participe passé avec l'auxiliaire avoir ou avec le sujet من يكون employé avec avoir وقتاش من يكون عندنا que. نعطيكم la robe que tu as acheté هنا رانا نتكلموا que راها على la robe. donc كي يكون que لا روب راك بدلتها بكو كي تشوف كو وتزيد موراها ان فيرب او باسي كومبوزي لازم هذا يتاكوردا مع لو سوجي. دونك لا روب كو تو اشتي لا روب سي ال دونك نزيد او. Ça y est. Donc le participe passé employé avec avoir s'accorde quand il est précédé de que. نعطيكم un exemple. Les poussières que les catastrophes. شوفوا هنا les poussières راهم elles avec S. Donc, que, les poussières, que la catastrophe a projeté. Projeté de ES. علاش؟ parce que هذه راها تعود على les poussières. هذه هي كي يكون que اللي يجي الفيرب كي يجي au passé composé accordé en genre يعني masculin féminin et en nombre S. Donc les poussières c'est le féminin pluriel. Dire ES. On contamine toutes les récoltes. Notez comme un exercice. Regardez. L'expérience que les chercheurs ont réalisée a réussi. Hein? هنا l'expérience. التجربة اللي داروها العلماء نجحت. Donc l'expérience c'est elle. Elle c'est quoi? C'est le féminin singulier. Le féminin singulier. لو كان تتذكروا
عطيتكم ان تابلو دوك نوريه لكم نعاودو نرجع لهم معليش. شوفوا هنا لو تابلو اللي تاعي لكم. شنو قلت لكم؟ قلت لكم كي يكون ماسكولين سينغولي يقعد اي، فيمينا سينغولي اي او، بلوريال ماسكولين اي اس، والبلوريال فيمينا اي او اس. سي انا عندي الفيمينا سينغولي شندير؟ ندير اي او. دونك هنا واش تزيدوا اون رياليزي زيد او باسكو نتكلموا على ليكسبيريونس. لي زيميسيون شوفوا هنا لي زيميسيون البرامج ولا الحصص. لي زيميسيون سي ال افيك اس ال. دونك هنا ال افيك اس سيونتيفيك لي زيميسيون سيونتيفيك كو كاين كو كانال الجيري ا ديفيزي. الوغ هنا ديفيزي كي ندير نروح لي زيميسيون سيونتيفيك. الا كان فيمينا نزيد او، وإلا كان بلوريال نزيد اس. سي نكملوا لي نواج راديو اكتيف. لي نواج راديو اكتيف عندنا سي إيل افيك اس. كو كاينه كو لا سنترال ا ليسي échapper son mortel. هنا عندي سي لو بلوريال ماسكولين. شنو نزيد اس. هذا مكان. ان شاء الله تكونوا استوعبتوا هذا الجزء الثاني، ورايح نكمل معكم ان شاء الله الجزء الثالث. تهلاو في رواحكم، دمتم في رعاية الله وحفظه، والسلام عليكم.